السلام علیکم، کیا حال ہے؟ خوش ہو؟ ٹھیک؟ میں محمد ناصر، تساں ݙیکھدے پئے یوٹیوب چینل تریلی ولاگ۔ تساں ݙیکھیا ہوسے پہلے کہ سڑک ساݙی جیڑھی بݨدی پئی ہے، ویڈیو چ ہݨ تساں ݙکھائی ہیسے کہ خاکہ وی پئے ڳئے تے پتھر وی پئے ڳئن، ہݨ صرف لک تھیوݨ رہ ڳئی ہے۔ تو او وی انشاءاللہ کوئی ݙینہہ اندر کمپلیٹ تھی ویسے۔ اساݙی جیڑھی روڈ کمپلیٹ تھی ویسے۔ اتھوں جیڑھا ہے اساݙی ولہار نہر والی پل توں لا کنیں پرلی نہر والی پل تک، یعنی بنگلے والی پل تک، اتھے تک اے ٹکڑا وی بݨدا پئے۔ اے وی ماشاءاللہ بݨ ویسے۔ اوں کوں بعد پرلی جیڑھی روڈ ہے پئی ولہار پھاٹک توں لا کنیں ویندے او صادق آباد تک، یعنی کہ مارن والی پھاٹک تک، اتھے تک روڈ اے وی مکمل تھی ویسے انشاءاللہ، ٹوٹل کمپلیٹ تھی ویسے۔ تے ٻہوں خوشی ایں ڳالھ دی کہ ساݙی اے روڈ بݨدی پئی ہے، کیونکہ تقریباً جݙی دا میکوں یاد ہے، میں پیدا تھیاں، میکوں یاد ہے جݙی دا، اڄ تک اے روڈ میں نہیں ݙٹھی جو مکمل بݨی ہوئے، کیونکہ ٹوٹی بھڳی جݙی پہلے ہئی پئی اونویں تے اونویں پئی رہ ڳئی ہے۔ ہݨ ونڄ تے ہک نویں بݨیندے پئن تے انشاءاللہ نویں تھی ویسے تے ٻہوں ہی جیڑھا ہے سکھ تھی ویسے۔ اے اساݙے ولہار دا وی، وستی ہاشم دے ڳوٹھ تھی ڳئی، رحمانی وستی تھی ڳئی، تو اوں توں بعد بندور عباسیاں تھی ڳیا، چک 181 تھی ڳیا، تے ایݙو گھیمی تھی ڳیا، اڈوجا تھی ڳیا، جتنے مطلب ایں روڈ تے وستیاں لڳدن تے اوں واسطے سارے واسطے ایہو فائدہ تھی ڳیا جو بھئی اے جیڑھی روڈ مکمل تھی ویسے، آوݨ ونڄݨ دا، یعنی کہ پہلے ٻہوں ٹینشن ہوندی، کیونکہ روڈ دے اندر جمپ ہن، جھوکے ہن پئے، تے موٹر سائیکل دا نقصان ہے، گاڑیاں دا نقصان ہے پیا۔ ہݨ جیڑھا ماشاءاللہ بہترین روڈ بݨ ویسے، ہر بندہ آوݨ ونڄݨ تے سکون سکھ نال آوسے ویسے۔ پہلے اساں ویندے ہاسے نا، کوئی ڈیلیوری کیس واسطے اگر صادق آباد ونڄݨا پوندا تو ݙوں گاڑی واپس کراوݨی پوندی، تے کار آلا آکھیندا جو بھئی اگر تساں ایݙوں ڄلسو تو میں کونا ڄلساں، ایݙوں ڄلو تو ول ٹھیک ہے، کیونکہ کرایہ وی 200 کھن زیادہ لڳ ویندا ایں سائیڈ توں سنجر پور آوݨ واسطے۔ تے ایݙوں کار آلے وی ݙردے ہن جو بھئی اساں ایݙوں کونا ڄلسوں، اساں ایں ڄلسوں۔ اچھا چلو ٹھیک ہے، 200 روپے برداشت کرݨا پوندا، غریب بندے ہوں، کیا کر سڳدوں۔ تے انشاءاللہ ایہو سارے جیڑھے وی ساݙے اتھوں دے بھائی ہن پئے، جنہاں اساں ساتھ ݙتے، جنہاں ایں روڈ بݨاوݨ وچ جنہاں دا ہتھ ہے پیا، جنہاں کوشش کیتی ہے، انہاں بھائیاں دا تہہ دل توں شکریہ ادا کریندوں۔ تے جنہاں اڳوں ول جنہاں ڳالھ سݨی ہے انہاں دی، انہاں دی وی اساں شکر گزار ہوں، شکریہ ادا کریندوں تہہ دل توں۔ جیڑھے بھائی نے ساݙی ڳالھ سݨی ہے، اے اساں کوں روڈ جنہاں منظور کرا ݙتی اور جنہاں بݨوا ݙیندے پن جیڑھے، انہاں دا وی اساں تہہ دل توں شکریہ ادا کریندوں۔ میں نہ بلکہ پورے علاقے آلے جیڑھے وی ہن پئے، جیڑھے ویڈیو ݙیکھسن تو اپݨا کمنٹ وچ لکھ چھوڑیسن، جیڑھے ایں چیز کوں شکریہ ادا کریسن، جیڑھے آکھسن جو واقعی بھئی اے کم جیڑھا ہے صحیح تھی ڳئے، بہترین تھی ڳئے، بھلا تھی ڳئے، ہر بندے دا کیونکہ ایندے وچ بھلا تھی ڳئے۔ تے امید ہے تساں کوں ساݙی ویڈیو جیڑھی پسند آئی ہوسے۔ اگر ساݙی ویڈیو پسند آئی ہے تو ساݙے چینل ضرور سبسکرائب کریسو، لائک کریسو، کمنٹ کریسو۔ تو ولا ملسوں انشاءاللہ نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔